لقد جاءت رسل ربنا بالحق ونودوا أن تلكم الجنة أورثتموها بما كنتم تعملون أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الرسول بلغ ما أنزل إليك أما بعد المسلم من سلم المسلمون من لسانه ويده أما بعد حب الوطن من الإيمان گلنو اوریدن کو مولانا محمد طارق صاحب په आवाज پدې تاسو په خدمت کې وړاندې کی د هر قسم ناتونو تقریرونو کیسټ لپاره زموږ د دکان پته یاد لرئ شیر ولی خان کیسټ هاوس کې سخانه نشاطا کباړی بازار ته جمشید هوټل د لاندې دکان نمبر 8 د شیر ولی خان دکان. عزیزانو سوخ چې د دوارو جهانو سردار آقای نامدار تا تدارو ندوه کې میټینګ وشو او د هرې قبیلې مشر خپل خپل تقریر وکړو چې جناب رسول الله محمد ابن عبدالله سره داسې کرتوت او کردار او سلوک پکار دی چې زمونږ خدایان ته خلاص شي او زمونږ مشران ته خلاص شي. عزیزانو چاسوے پدے دارو ندوے میٹنگ کے شیطان امناس د شیخ نجدی په شکل سره شیطان ناس دی او د اری خبره تا اری او سلام مشورے تا یا نعم یو یا ورتا دلا کلمه وي یو ملګری ودرید او دا تقریر وکړ چې رسول الله علیه السلام په یو اوخه باندې کېنوي او لاسونه خپې سترګې ورله وتړي. شیطان ورته ووایي چې داسې هم نه ده پکار. بل ووایي په سیند لو کې چا ووایي غرونو ته ولېږئ چا ووایي ځنګلو ته ولېږئ چا سوی دلته ابوجهل ودرېد اور ډېر زورور بیان کوي بیان کې आवाज کوي اعلان کوي چې چا محمد رسول الله ابن عبد الله ابي بکر بن ابي قحافه دا دواړه جمدي راوصل او یې راله د دوی نصرونه راوړل بهترین اوخان بهترین اصل اوخان سلسل بداغي د پاره انعام وي. دوارو جانو سردار سر کچاروڑو دا ابو بکر سر چاروڑو دی جناب رسول اللہ سر مبارک چاروڑو سل اخان دا غینام دے دوارو جانو سردار مبارک دا پارے سل اخان دا انام ملوکل او دا اخان دا سل اعلان اکڑلو. سرقہ ابن مالک ناستے اڑکی خوشحال دے چسبت محمد رسول اللہ او دا بی بکر سرون روڑما او سل اخان باو گٹما زما با دنیا خیستشی جہان با میں مزیدار شی او دے انعام کے بس انعام افتشما. دوارو جانو سردار اقا انعامدار نن ورتا میٹنگ او صلاح کی گی سکیم ورتا کی گی نن ورتا صلاح کی گی زمون خدایان و تبوتان وی ممت جاہلان وی جناب رسول اللہ یو اللہ تمرا بلی دی یو اللہ کلم را باندے وی او یو اللہ تم بلی یو اللہ را باندے منی او دری سوش پیت خدایان رانا بیزار کئی مونگم تبیزار کئی. سوچ جب جال میٹنگ اکڑلو تقریر اکڑلو شیطان ادرد ورطوے اے باجالا دا اری قبلینا یو مشر راوالیں توری واخلیں سنگین نواخلیں شریزان سر واخلیں غشی واخلیں او دا محمد رسول اللہ ابن عبداللہ پا قربان ورشیں سرنتنا
چار چاپیر تے ادرے گئے او د سرنا طرف نے شروع واچوے بیل بیل ملګری دې په پترو په غش باندې گزار کړي آریو مشر دی ورشي او خپل توري خپل نيزه وغشري د محمد ابن عبد الله رسول الله صلی الله علیه وسلم په وینو باندې ککړي او په وینو باندې رنگ کی چا ورته سم مشوره چا سم مشوره لیکن د شیطان مشوره د ابو جهل سره یو ځای شولا ابو جهل اعلان کوي چې لاشي سمو خدایانو تبوتان وای مونږ ته جهنم یان وای او مونږ ته جاهلان وای د محمد ابن عبد الله دین وسر وځ ترقی کوي مرګي ډیریږي پکور ورل ورشي او چې سمال د کور روزي نو د سر مبارک ته گزار کا دوارو جانو سردار مبارک لجبریل امین راضی پدارون دعا او پمکہ کے دا رسول اللہ دشمنان میٹن کئی گنی محبوب دا دوارو جہانو دا سردار رب لا یزال رب با کمال دا عرش نبر برا اللہ فطور علی گی حکم رالی گی کہ وہ حبیبا ابو جیل لگا دے ستاد سر دشمن دے لیکن اے حبیبا زبد ساتما زستاد سر محافظوں ناصروں نے کعبان ماں دوارو جانو سردارنا پبی سر باندے پروتے اللہ فرمائن وجبریل امین لاشا دغب جبریل امین را گئے دوارو جانو سردار سر مبارک تا ادرے دا او دوارو جانو سردار بیدار کا بیداری دون بعد ورت آواز کئی یا رسول اللہ السلام علیک وہ حبیب اللہ سلام وئی جبریل امین سلام وئی پتا دے سلام وئی پتا دے رحمت نوی او دا اللہ برکت ندی اللہ پتا سلام وئی سلام نبات امر کئی چکم مکہ کے تا پیدا شوے تور کے لے شئی تاور کی خرپوس کری تور کے گرزے دلے تاور کے خراس کا کرے پتا گرانوا تو پکم مکہ باندے مینوے ساد پلار ملتے ساد مور ملتے ستا وطن دے ستا چمن دے وہ حبیبا خدا مکہ پیدا او تیسرب تلاشا بیاور لعلتا نمدن رسول کی دا دعاو جانو سردارو چے پروردگارا مکرا تدیر گرانا دا زپ مکی باند میلیو زمان دا پلار وطن لے دا مور وطن دے دور کوٹوالی وطن لے زمان دا پیدائش وطن دے یا اللہ یوم پکی پیو لگ لے یا اللہ ستا رحمتون پکی وریگی خوچستا حکم دے یا اللہ مکب پریدما او زبو یسرب طرف تلار شما دوارو جانو سردار نیمش پدا او گئے دیت گئے تورا تیار دا دکور بہر روزی اوس گوئے کے دروازی خوال رازی کافران راغل دی سنگینو نور سردی چڑی ور سردی خنجر ور سردی غشو نیزی ور سردی توری ور سردی او رسول اللہ علیہ السلام دکور نے چار چاپیر والار دی ایز بلس میں صدر نوجوانا دوارو جانو سردار چانا اوٹ نغستا نوٹ نغستا ممبری نغستا کونسلری نغستا وزارت نغستا بادشاہ نغستا صدارت نغستا گورنری نغستا دنیا تا لگیاو چیو اللہ منے قیامت روزن اویری گئے حساب و کتاب امنے صراط و میزان امنے قبر و حشر امنے دوزخ نظام بچ گئے او دا جنب زن لائق جوڑ کے اللہ دا پارک ہے یو اللہ منے لا الہ الا اللہ ہے دنیا بم خستشی آخرت بم خستشی جناب رسول اللہ چالا مانتو نساتل دا بچوے محافظو دا معلوم محافظو دوارو جانو سردار پدے ٹولی مکہ باندے دیر مہربان لے لیکن دیو اللہ دے دین دعوت کار کئی دوارو جانو
سردار کوسه په کوسه ګرځي، دروازه په دروازه ګرځېدو، خلقو ته د حق دین بیان کو. یا الله چې کوم دین لپاره جناب رسول الله کور په کور ګرځېدلې دي، 1,40,000 انبیا دروازه په دروازه ګرځېدلې دي، هجرتونه کړې دي، تکلیفونه تیر کړې دي. یا الله هغه دین خدای زمون زړه پیدا کا، زمون په ایمان محکم کا، توفیق او طاقت راکا چې هغه دین مونږم کوسه په کوسه، دروازه په دروازه، درشل په درشل عام انسانانو کور لیوسو. نن د دوارو جانو سردار چې څو وخت دروازې لراغې، دروازه کې ولاړ دی، چې مخامخ دروازې ته وکتل، کافران ولاړ دي، سنگینونه ور سره دي، چړې ور سره دي، چې اوس به محمد رسول الله راوځي او سړبت قلم کما. لیکن د دوارو جانو سردار آقای نامدار فخر الانبیاء امام المجتبی محبوب کبریا صلی اللہ علیہ وسلم چې دروازه کې کافران اولیدل، جاهلان اولیدل، منافقان اولیدل، فاسدان اولیدل، دا الله دشمنان ګوري، فوري الله ته وی یا الله ته ګوره ستا یتیم محمد رسول الله، ستا فقیر جناب رسول اللہ نن بے سو کا بے سیدے، یا اللہ بے وسدے، یا اللہ بے کسدے، یا اللہ بے قوت دے، یا اللہ بے طاقت دے. نن یوازی یک تنہا د دروازے خواہ کے ولار دے او ټول کفار مکرانہ چار چافر ولار دے. یا اللہ سے علاج راتوایا، غریب ماں، حقیر ماں، فقیر ماں، ماں سر ملگری نشتنے، یا اللہ تمہیں ملگر ہونے کا بادشاہ. فوری اللہ جبریل امین رالی گی وہ حبیب سے چتا تو ماں مکہ پریدا، کور پریدا، چمن پریدا، لمن پریدا، اے حبیبہ تدمن وطن بدن چمن دہن پریدا، اے حبیب زما پا حکم ازری نو انصبت ساتما اوزد زموار ماں. سوخت دوارو جہانو سردار محمد رسول اللہ محبوب کبریاتا دا اللہ دا طرفنا فرمان راغے چھ حبیب زبد ساتما لاند خور تلاس کا لگی خور روالا دا اللہ قرآن پہ اوایا اغیبان کف کا او چار چا پیر خور گزار کا کم کا پیران چستا قتل راغلی دی پکم استرگو تاگوری پکم عقل باند راغلی دی اغا عقل نبیم ختم کما سرگ بے ختم کما او نظر بے ختم کما دی بولاری او طبت محفوظ و ممنون دیر مزیدار شکل سرا خوشگوار انداز سرا حبیبتا بچ کما او دی بخوار و زیل رسوا کما. دوارو جانو سرار لاند ازمکی تٹٹ شو خوری راغستے آواز کئی شے پروردگارا ستا حکم دے ساد پارمل پریدم مکہ پریدما علاقہ پریدما وطن او کور پریدما یا اللہ ستانم او ستا کلام بپیوائما. اللہ ورطی حبیبا سورہ یاسین اوایا دوارو جان سردار سورہ یاسین وئی بسم اللہ الرحمن الرحیم. حضور علیہ السلام قرآن وئی یاسین والقرآن الحکیم یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم. دوار جان سردار لا یبصرون پورے قرآن تلاوت کرو. حضور علیہ السلام تا اللہ فرمائل صدا خور گزار کا چار چا پیرے وشندہ یا اللہ بمبت نت جوڑے ایڈروجن بمبت نت جوڑے یا اللہ سرگ بے تڑنگے یا اللہ تبے نظر بے کارکے زمان خور گزارول دی نور ساکار دے یا اللہ کافران نظر تت کا نظر ایڑن کا او مات نفامان کا. رب کریم
جبرائیل امین تو لارشا دا خور والا او دا طولو کافرو سترگو کی واچوا نظرون ختم کا او زما حبیب تینا پا امن کے روان کا زما عزیزان سوچ دا اللہ کار کئی دا اللہ دا دین کار کئی دا اللہ دا حکم کار کئی اغا دا اللہ تعالیوی او اللہ دا غوی اللہ نیکابان او اللہ مددگاروی دا طول کافران سترگی تتشوے نظرون ختم شل دوارو جان سردار کور نرا بہر شو چار چا پیرا چام لی دلائی ندے نند دوارو جان سردار سے دکور دا بہر شو تور تیار دا تور تم دے لار نخکاری کسا نخکاری ورغر نمارمیگی یا اللہ سبو بکر صدیق پس زمان سار زادہ کندہ یا اللہ دارا توایا فوری جبریل امین راگچ و حبیبا تو محمد رسول اللہ ہے زمان محبوب و زمان ملگرے خو اے حبیبا ابو بکر ستا ملگر دے فتح قربان دے فتح نثار دے فتح زار دے فتح فدا دے ابو بکر صدیق تا زمان دا طرفنا سلام وایا سلام نباد ورطو وایا چا اللہ فرمیل چا ابو بکر دا ہجرت دلارے دا ہجرت دا سفر تب زمان ملگرے تب زمان رفیقی او زمان صدیقی تب زمان ملگرے او زما یار او زما دلار رفیق وَدَ بِلَسْمِ صَدَى مسلمانا ارکل چھ ابو بکر اللہ خوخ کو چھ تبد رسول اللہ ملگرے نستاو زما سکار دے چھ دا ابو بکر سر دشمنی کو سوچ اللہ خوخ کی سوچ جناب رسول اللہ خوخ کی سوچ قرآن خوخ کی سوچ حدیث خوخ کی نبیا موتا لسپکار دی چھ دا ابو بکر صدیقون دے دا اللہ خوخ سرا دا رسول اللہ خوخ سرا دا قرآن خوخ سرا او دا حدیث خوخ سرا زوت دشمنی کو اللہ دے دا ابو بکر دشمنین زمون لا مانگا کی دوار جن سردار ابو بکر لور گئے ورطوی و ابو بکران تاچ بکل کلوے چھ دوار بسفر کو دمکی خلق ظالمان دی بدبختان دی جاہلان دی ناپوی دی سجدوی نلاشو نن اگر وزرالا و ابو بکر بستر را واخلا سامان را واخلا تور تیار دا اللہ رولے گلما جبرائیل امین را واسطو چھ ابو بکر صدیق زمان دا طرف سلام وایا ابو بکر دا اللہ سلام منظور کا بیاد سلام نباد اللہ فرمل چھ وہ حبیبت کل ہجرت کے سفر کے او دمکی نروانے گی یسرف تزے نو پدغ قدسان کے پدغ شگو کے گرد و غبار کے پدی تکلیف کے بعد ابو بکر صدیق ملگری علی صاحب تا ہوایا چستا پا بستر سنلی او صدیق صاحب تا ہوایا چھ اب استاد لار ملگری استاد لار رفیق او صدیق ہوئی و ابو بکر پاس بیدار شان ابو بکر صدیق را پاسی دو او فوری ورسر روان دے ورطے یا رسول اللہ زماتن من بدن جان و جہان وقت و بخت تاج و تخت پتا باند قربان شاہ ماں کو بتاتا اغوخ ہوئے کم وقت تا باندے بدبختان و جاہلانو ظلم و زیادے کو ماں بتاتا وے خطارات وے چدا اللہ دا حکم انتظار دے ابو بکر تابدار دے ستا فرمان بردار دے ستا غلام دے ستا عبد دے چسنگ دے خوخوی امدہ ابو بکر با اغشان خوخو مرزاوی بیاورت دوار جہان ویچو ابو بکر قابل قدران وزما ابو بکر یاران اس حضرت علی پس ورزما اسد اللہ پس ورزی اسد الرسول پس ورزی حیدر کرار پس ورزی مرد میدان پس ورزی
علی شیر یزدان پس ورزی او کسک ورطا آواز کئی دوارو جانو سردار او ابو بکر دے نند حضرت علی دروازہ کے ولار دی سوچ سے دوارو جانو سردار دا حضرت علی کرم اللہ وجہو دروازے لورلل دروازے اٹھکولا حضرت علی کرم اللہ وجہو آواز کئی چمن فی الباب دروازہ کے سوکے ومن دق بابنا سوکے چھ دروازہ را تکنگے ودالا بندوایا جناب رسول اللہ علیہ السلام ورطو فرمائل چھ وزمان دا کاکا جزویا و حضرت علی جناب رسول اللہ ما بلرا سر ابو بکر دے نمش پر عالما پتورت یار عالما دا اللہ حکم راغل دے دار الندو کے دولس قبلی جمدی او دا میٹن کئی چھ دا محمد رسول اللہ دا تنین سر قلم کا لیکن دا اللہ پروردگار عالم فرمان دے چھ حبیب الارشا مکدوی تپریدا او پخبل بستر باندے حضرت علی ابن ابی طالب سملوا اے حضرت علی ما سر امانتن دے ز امانت دارو ما دیانت دارو ما میندارو ما فرزگار و حیادارو ما دا طول مکی امانتون ما سر دے زما پا بستر سملا چی ارکل سباشی امانتون خلقو تاوالکا بیاب ما پسے دا ہجرت بلار باندر آروان شے حضرت علی کرم اللہ وجہو لاردان او دو دوارو جانو سردار پا بستر باندے سملاس او حضرت ابو بکر او محمد رسول اللہ دوار دا ہجرت او دا یسرب پلار باندے روان دی سوف سے دوارو جانو سردار روان دے ابو بکر روان دے نہ دوارو جانو سردار آقائے نامدار شاعت اگوری او یوسو قدمون کی دی بیا شاعت اگوری یوسو گامون کی دی بیا شاعت اگوری او بیا سو گامون کی دی ابو بکر ورطا پانو خیال شو ورطا یا رسول اللہ یا رسول اللہ زما پلار امور تا نظار شاہ تانا قربان شاہ تانا فداو تانا نصار شاہ پدے میں پوئی کا چی مخ کے روانے خوچ سو قدمون کے دے نشاتا گورے بیا سو گام کے دے او بیا شاہ طرف تا گورے پدے باندے میں پوئی کا چی دے کے دے سراس او سحکمت دالا توایا دوار جانو سردار ورطو قتلو پستر گو باندے اوخ کی ماتی دی پسپین مخ باندے گلابی مخ باندے او پخستو شنڈو باندے نند اوخ کو روز روان دے ورطوی وابو بکرہ مخ کے چلاش موشات گورما مکی پس گورما پل کور تا گورم پل درشلو دروازو تا گورما کدا اللہ حکم نوے نمک پر خودل گراندی کور پل دروازہ پر خودل گراندی وابو بکر پل وطن تا گورما دوار جانو سرنار پستر گو مبارکو باندے اس کے رامات لی او دو اس کو پی باران او قطار دے ابو بکر تویو ابو بکران وطن سرم مندا پل چمن سرم مندا پل درشلو دروازے سرم مندا پل مکے سرم مندا سو کمزم پس خگی گی و ابو بکران حب الوطن من الایمان و ابو بکرہ وطن سر منا وطن سر محبت دادا ایمان جز دے بلکہ دا ایمان دے او ابو بکرہ وطن پس خپکے گما زکا پس جارما بیا جد دوارو جانو سردار سو گامو نکی خونن نو ابو بکر صدیق ورط گوری جد دوارو جانو سردار دخپو مبارکو دا قدموننا گرد و غبار دے ابو بکر بیا ورطوئی چه اے زمان حبیبا زمان درنس طبیبا دا اللہ پدر مجیبا دا اللہ پدر حق قریبا دارا توایا چه دا خبیزان پس ولی راکا گے دوارو جانو سردار دارا توایا چدا
قدمون مبارک دانیاز بین او نازک اخپے زان پس ولراکا گئے دا خو اغخ پیوے چی دا عرش دا پاسا قالین دا پاسا بہترین قالین دا پاسا یا رسول اللہ دا خو اغا مزیدار اخپی دی چی دا عرش دا قالین دا پاسا دا اللہ پا دربار دا اللہ پا حضور کے دا سر دا پڑھوں دا گرزی دل دی یا اللہ جنتنو کی گرزی دلے یا اللہ پا نحرونو باغنو گرزی دلے دا خطا تا دیر گرانی دی نن اغف بی دی چی محمد رسول اللہ پا سختو کانو خورو شگو کے ننزان پا سراکا گی ابو بکر صدیق ورطوئی پدی میں پوئی کا پدی راز میں پوئی کا چدازان پس اخفی مبارکی ولی راکا کے ورطوئی وابو بکرہ دخپو من میں جوڑی گی دخپو نشانی میں جوڑی گی دخپو دتلو پلونا میں جوڑی گی ابو جیل سلسل خان من لیدی اسنا کافران را پسی سالمان را پسی منافقان را پسی قدمونا میں اپیجنی او پا قدم قدم زما پنی جانا تر موتا پس راشی خطرات جوڑنشی سپیز کزان پس راکا آگما دوار جن سردار مخی روان دے او مبارک قدم نزان پس راکا گی او پشاشا گوری آواز گئی چا اللہم احفظنا یا فیاس من جمیل آفات والامراض بیا دوار جان سردار استگوری اللہم احفظنا من شر الشیاطین اللہم احفظنا من شر المنافقین دوار جان سردار دعا کئی اللہ نے خیر غواری یو اللہ تاواز کئی یا اللہ پدے تور تیار پدے سخت سخت ہے پدے نازک وقت کے یا اللہ پدے سخت لار تو زمان محافظ و ناصر او تم نکہبان شاہ ابو بکر صدیق ورطوی یا رسول اللہ دیر مزل پیادل اکو پنازک اخپور آگلے تورت یاردا لارم نخکاری لاند قدقانی دی کانی دی تکلیف دے یا رسول اللہ لگما ترا پشاشا دوار جان سردار پا خدمت کے ابو بکر عرض گئی چی زمان زان و جہان تان قربان شاہ یا رسول اللہ لغن دما ترا پشاشا دوارو جانو سردار ورطو ابو بکرہ دلار مزل دے ماتا حکم دے چی پیادل بروانے زا اللہ نغوارما کدا اللہ اجازوی دا اللہ مرزاوی چی زتا تا پشاشم نو پشابشم گنی دا اللہ دا حکمنا زغیر کار دکوما کہ اللہ جواب را لے گا امرے رو لے چی دا ابو بکر پشا کینا نو زبکینما گنی سنگا چی پیادت روانے نو زبم دا خدای پا حکم دا غسروان ما یو طرف دا ابو بکر دے بلتا جناب رسول اللہ دے او پیادل پا خورو کی روان دے دغد چی جبریل امین راگے او محمد رسول اللہ تواز کئی یا رسول اللہ سلام علیک یا رسول اللہ پتا دے زمان سلام وی او دا اللہ سلام دیوی ابو بکر چسوے چی زمان پشاشا نو اللہ حکم لے گی فرمان دے لے گی ارشاد فرمائی چی ابو بکر پخلاوی نو زمدر پخلائم چی ابو بکر پس رضا کی گی پاغی باندم اللہ رضا کی گی وہ حبیب ابو بکر تپشاشا حضرت ابو بکر صدیق شاخ کا تکرلا او دوارو جہان سردار ورطور پشاشو او ابو بکر صدیقنا لاند پا مزروان دے ابو بکر ورطو یا رسول اللہ ستا نظار شما تانا قربان شما زبا اوار زما پا مزم زما اسنتا تا تکلیفو
سردار او ابو بکر روان دی او د دوانو جانو سردار تن مبارک جسد اطهر دا ابو بکر بشا پروت دے. ابو بکر صدیق ورتوی چی یا رسول اللہ زبلان دی روان امام او تب زما پشائے تا تا تکلیف نرسی اذیت نرسی تا تا تکلیف او اذیت نرسو ما خیر دیکھ زما تنو بدن خراب شی او یا رسول اللہ چترانا نقصان نشے. ددوارو جانو سردار ورته ابو بکر بس کا چار چا پیرنا آواز رازی یا رسول اللہ السلام علیک. اونم آواز کئی السلام علیک. غنم آواز کئی خورم آواز کئی او دغشان گٹ آواز کئی غرونو سندونم پر رسول اللہ مرحبا ہوئی مرحبا صد مرحبا. ابو بکر صدیق توئی چی و ابو بکرہ بستا تب تسلیم شلا سادر ارمان پرشو باقی با پیادل زو و ابو بکرہ کتا تا تکلیف رسی نو محمد رسول اللہ تا دم تکلیف ملوشی. و ابو بکرہ زبدر نکشما سوخش ابو بکر صدیق محمد رسول اللہ کسکلو ابو بکر کلروان دشی او کلت نرستشی رسول مقبول او فرمائی و ابو بکر دارا توایا مامکی تو قتل تارا توی پشاول گورے ما در تحل بیان کو بیازما پستر گو اخ کرائلے تارا نو پختنو کرلا ما در تا بیان کو و ابو بکر دارا توایا پتلوتلو کے کلمان روان دشے کلرا نرستشے کلمخ کشے و کل رستشے دیکھ دس حکمت سمن شو مرزادا و ابو بکر دارا تا بیان کا. حضرت ابو بکر صدیق ورتوی چی زمائی یارا اے جناب رسول اللہ زما محبوبہ زما مقصودہ زما مطلوبہ زچتان رست شما سڑک میں دا سوجی او دا میں فکر و خیالی کہ کافران رست نرا روانی او پتا باندی گزاروں لکی زدر نرست شما چی پغش زو لگم پتور زو لگم پنیز زو لگم پلوری کرن بن شما و خروف شما ز قربان و شہید شما یا رسول اللہ خرا خوچستا و اختران ازار نشی. یا رسول اللہ سوخشتا نروان دے شما زرکی میں دامن شو حکمت وی کہ کافران روڈ بلاک کڑوی مخکناسی او پتور گزار کئی پغشو پنیز گزار کئی چیز پسین گزار والما ز شہید شما پلوینو کے ککر شما خوچستا نکمران آزار نشی. حضرت ابو بکر صدیق رسول اللہ میندے چیز قربان شما خوچستاو اختازار نشی زمر شما شہید شما قتل شما خوچستانو کمران آزار نشی. سوک چی پر رسول اللہ مینوی اغسر سوک دشمنی کئی اللہ بوسر دشمنیو کی دا ابو بکر دشمنان دیر دی خدا ابو بکر دشمن سرا یو اللہ دشمنی کئی ابو بکر سر چسوک دوستی کئی اللہ بوسر دوستی کئی نصرت و مدد بکئی اللہ بہنے کعبانی. یا اللہ ابو بکر صدیق پر رسول اللہ میندے او پنی مشپور سر روان دے ورطوی یا رسول اللہ ما یو دوخ دے دا پار سات لے پل غلام میں ورکولے چدا اوخ ساتا کلچ حکم راشی نیو برسول اللہ وی یو با ابو بکر صدیق وی صادق و صدیق بمرگوی اغیب دقار سور سفر کئی دا ہجرت پلار بروانی دا یسرب پلار بروانی دا مدینی پلار بروانی فیوب محمد رسول اللہ سور لکی او پبل بابو بکر سور لکی ما یو دو خطاد پارا مزیدار ساتل دی یا رسول اللہ غلام تموی چاگ اخرا پسرا والا
دعا جان سردار ابو بکر تو اللہ دے جزائے خیر در کی وہ ابو بکر زما وفادار مل گئے زمان دیر صادق اور رشتوں نے مل گئے وہ ابو بکر اللہ دیتا ماں سر جنت کی یوزے کی او اللہ دستا محبین دام پہ جنت کے تا سر یوزے کی آن کر دے ابو بکر مزل کئی جناب رسول اللہ مزل کئی غار سور ترو رسیدن غار سور دیر لڑ دے دوارو جانو سردار مبارک تنگیو مخبان دی خوالا ابو بکر صدیق ورطو قتل وی یا رسول اللہ دیر مسلم اکو یو طرف تشبگی سڑی شوی نازک اخپے مبارک بد دیر تنگی شوی دیر بستر شوی دیر بستو مان شوی ما ترا پشاشا دکوار جان سرنار خوش بیت المقدس تزی نو اللہ د جنتنا مزیدار براک راسی خوش کل بیت المقدس نروانی گی ام اللہ براک راسی کلچے عرش مولا لزی بعد رفرف رازی فتن تراک باند روانی گی اللہ دا محمد رسول اللہ تو مبارک اللہ تکلیف نور گئی دیو جور تابو بکر فرمائی چزما پلار مور تابان قربان شاہ داخر سردے رچتے ما ترا پشائشا صدیق اکبر شاخ کا تکلا او دوارو جہانو سردار پشاک او دغر سر تور روان دی سوچ دغر سر تو رسیدل ابو بکر صدیق توئی وہ ابو بکر ادرے گا دلتا یو غار دے اگا غار پا بارکے اللہ امر و حکم کئی چید ابو بکر صدیق او محمد رسول اللہ دے دوار پدے غر او پدے غار کے پناہ خلی وہ ابو بکر صدیق پا خدا قسم دے اللہ حکم رو لے گا الہام اکھلو القاف القلب اکھلا او مات ہے وحی رو لے گلا چھتو ابو بکر پدے غر کے پناہ واخلے نو ابو بکر لاش پا ختم شوی ندا رازش پا ختمی گی سبا کی گی رانا جوڑی گی رازد جمیخ کلش پدا چھے امدغ جمیش پا باندے نندی غار تورن نوزو او دا اللہ دا دشمنانو دا رسول اللہ دا دشمنانو نا پناوائیو ننگی دوار جان سرار غر تلان دی گوری پاکی کی غار دے ورطوے ابو بکرہ پدے غار کے حضرت عیسیٰ علیہ السلام روح اللہ ابن مریم پناہ گسترا راز چنن پکے ابو بکر او محمد رسول اللہ فراوائی سور سے ابو بکر دا رسول اللہ دخلین دا خبر ووریدا نغار تیلان دیو قتل دا سکم شپگ سو کالو نشار لے تورت یا اللہ تور تم نے چار چاپی اور ہم نے دیر محیب زدرے دیر زیاد تورت یارو او خطرناک سری دے خطرناک غار دے ابو بکر ورطوئی یا رسول اللہ باری سار شاہ زلان دے ورزما چی غار کے خطروی مارو لڑوی اسنا تا لٹک درنے کی بدن تا دے تکلیف نرسی زڑوان دکے گما کماری اما اخری زد وفات شما خوچستان نکمرہ نازار نشی یا رسول اللہ اجازت غار تروان دے ورننو زمان غار کے مارو لڑمنی یا رسول اللہ تا تکلیف ملو نشی خیر دے کما تا تکلیف ملو شی پما فروانش ترے خو یا رسول اللہ تا باندی بجہان خوارشی زمک آسمان خوارشی فرشتگان خوارشی ہر انسان بخوارشی جنوں پیریان بخوارشی یا رسول اللہ اجازت را لراکا زدن روان دکھے گما حضرت ابو بکر صدیق ورغلے دیر طور تیار دقار کے لاندناس دے او چار چاپیر گوری چی اللہ مارو لرم او سخت رخونیشتا دے رسول اللہ علیہ السلام بہار ولار دے ابو بکر تو ابو بکرہ
لاندې نظر وکا نو بیا مال आवाज راکا چې زم در پسې در روان شما. ابو بکر صدیق ورته یا رسول الله تانا میں پیار عمر قربان شاہ تانا میں زان و جہان قربان شاہ یا رسول اللہ لغندی سار شاہ سادر رواغستان اولاندی غار سور جارو کلو دا ابو بکر سرگی چاچا پیر نظر کئی سور سی غار سور تے او قتل نو پا غار سور کے بے شمارا بے قطارا غارون او سوڑ دی ارغارو اری سڑکے دیر تورتا موتیار دا دا خطری سوڑ دی ابو بکر صدیق ویرے چی یا اللہ اسن دی غار سرو نزی او زمان محبوب محمد رسول اللہ لٹک ورنکی او رسول اللہ تا تکلیف ملاو نشی. دوارو جان سردار تو یا رسول اللہ راشا خوشد دوارو جان سردار راگے ورتے حبیبہ چار چاپیرو گورا دیر زیاد غارو ندی دیری سوری دی معلومات نکیگی اسن مار پکنوی لرم پکنوی ڈمبر و خطر پکنوی تاتا تکلیف و عذیت چرتا ملاو نشی. دوارو جان سردار مبارک ادرو لدے او دا سرن سادر رالی پٹکی رالی اغیر رخی کو ٹکڑی ٹکڑی کو یا رسول اللہ دا ٹکڑے بو اخلما پدی سڑو غارنو کی بکے دما اسنکس ٹکرا گئی زما سادر بلو خڑشی زما سادر بیریشی اب پلمبشی یا رسول اللہ ستاتب تکلیف و عذیت ملونشی توزبت نپامانیو نرس دیخ برد سر سادر رواغستا او ٹکڑا ٹکڑے کو دل بل سڑکے کی خودا اریو غارے پہ بن کو اریو سرنگے پہ بن کو مگر سادر لگنے یو سڑو سڑ پاتے دا یو غار پاتے دے یا رسول اللہ پلارمون میں پتا قربان شاہ ددے یوی سڑے الہی نکیگی خودے کے بخبل پندکے دما کدے کے سراشی او ٹکرا کئی نابو بکر لبٹک ورکی ہو اے حبیبہ تبت پامان دوارو جان سردار رفیق و محبت کو ان کے یار آگے سڑک اخبل پند کے خودا اوخپی و غزولی حضور علیہ السلام تے فرمائے یا حبیب اللہ و یا نبی اللہ و یا رسول اللہ ادنو منی ما ترانیز دیشا دمرانیز دیشا چھ زما پا پتن سر او لگوا طولش پد مزل کرے دے چھ آرام در تراشی لغند دمشے سرگد دمشی پہ مبارک دے دمشی او تکلیف در نئیشی زما پا پتن بان سر کے دا. دوار جان سردار تو فرمائے یا رسول اللہ منخ مسافریو بے سوکیو بے سریو بے پوریو بے درو بے بازاریو یا رسول اللہ اے سوکلشت چتاتت بالخا والما تالت بستر راواخلما دلتا مسافریو راشو زمان پا پتن باند سر گیدا چل غند آرام در تراشی او بدن دل غند دمشی لغند پارامشی. دوار جان سردار مبارک راگ سر مبارک راگلی خور کس پیو غزولے خور قسم لاستا او سر مبارک راگستا دابو بکر صدیق پپتن باندے سر کے خو مگر نور بدن او جسم اتھر ہے خور کے پروتے ودخدی بندگان صل خور کے ملاس ہے تورتم کے سلناس ہے نن پدے دومرا تکلیف کی والی جندو زندگی تیرائی دیو اللہ دین دا پارا شریعت و ملت دا پارا اسلام دا پارا کلام دا پارا دا اللہ دا توحید دا پارا قیامت و دوزخ دا پارا نند دوار جہان سردار سپست مزیدار بدن او کلے بدن پا خورو کی پروت ہے. حضرت ابو بکر صدیق
ورتو یا رسول اللہ نہ بالغشتا نہ بستارشتا یا رسول اللہ نن کتا زما پپتن سر اولگولو دا بدا ابو بکر لوی مقام او لوی شان لوی منزل او لوی مرتبوی دا دوارو جان سردار راگے و ابو بکر خپکے گما زما سر مبارک بستا پپتن باندې پروتی دوار جانو سردار خوچ سر مبارک او لگاو نو ډېر ستړی ہو سرگے پٹ شولے او فوری ورطا آرام راغے یو طرف تا ابو بکر صدیق محبت ہو بل طرف تا دلار سفر او شبگیرو رسول اللہ علیہ السلام نندغار سور پمنس کے دا ابو بکر دا پتن دا پاسا پتور تم کے او تور تیار کے دا ابو بکر پتن باندے پروت ہو دوارام کئی دا سے لویا درجہ دبل صحابی نشتلے دبل ولی نشتلے دبل متقی نشتلے دبل دیندار او پرہیزگار نشتلے لکا کم درجہ چہ دا ابو بکر صدیق دا دوارو جانو سردار سر مبارک ننجولے کے پروت دے ابو بکر صدیق لاندے دا محمد رسول اللہ چہرے انوار تگوری او دا آواز کئی چی اللہ دا ابو بکر سرگی دیوی دا محمد رسول اللہ چہرے انوار دیوی یا اللہ چی دا ابو بکر سرگی و محمد رسول اللہ تگوری یا اللہ دا سے وقت زد اللہ نغوارما سنگ چنن اللہ راوستا ابو بکر صدیق ما خام اس پو میں راخیجی قمر راخیجی خوچوے قتل پغار سور کے اسمان کے دسور لسم اس پو میں خطل دا سور سے ابو بکر صدیق اسمان کے سپو میں تو قتل او دسپو میں خائص او قتل نفوری اغسطر گراوارو لے او دا محمد رسول اللہ مخ مبارک تگوری ابو بکر فرمائی سنگ چرحیل کے قرآن عظیم پروتی ندغ شانتے زما پا پتن کے دا محمد رسول اللہ مخ مبارک زلیگی دا ابو بکر پتن لے دا رسول اللہ علیہ السلام چہرہ نور دے او دا غشان مخامق سپوگ میدا ابو بکر کل سپو میں تگوری کل دا رسول اللہ چہرہ نور تگوری کل قمر تگوری کل چہرہ نور تگوری ابو بکر قسم خری چہ زمان دے قسم وی دا سور لسم سپو مینا محمد رسول اللہ پا ہزار چند مزیدار و خیست و حسین اگر مزیدار سپو مینن دا ابو بکر پا پتن باندے سر لگو لے گئے ابو بکر خوشحال دے چی یا اللہ ستا مہربانی دا یا اللہ ستا احسان دے ستا مدد دے سارا سر کرم و لطف دے چنن رسول اللہ زما گندے جس پا پتن باندے پروت دے دغرخ کی آریو سورت مار رازی اغیل ٹکور گئی دوی پخکالو مار پوئی گی خامار وجدہا پوئی گی آریو کپریلا شاغ مار رازی ٹکور گئی خلار ورطن ملاوی گی ابو بکر دا دوارو جانو سردار تگوری او دا دوارو جانو سردار سرگ مبارک پوٹی دی پا دی وقت دا دن نسولینا او پا دا غار او سرنگ کے مار راگے یو اجدہا رالا یو بلا رالا یو خامار آگئے یو منگری راگئے او بیل بیل سڑکے ٹک لگئے واپس کی گی آنتر دے چدا ابو بکر پندل راگئے جو بیرا واغستا او دا ابو بکر پندل کتا چدا کپڑا دا کگٹ دا یا اللہ خفتو کان دے او کنس پاس او سگوری چدا دا ابو بکر پندلا پسان پوئی ندے خود رسول اللہ دیدار غواری دا ابو بکر دیدار غواری ملاقات غواری خامار پر رسول اللہ مین دے اجدہ و بلان پر رسول اللہ مین دا اسی دیدار غواری او دا دیدار لارے ابو بکر بند کھڑی دی اب خامار چگا اللہ جناب رسول اللہ ظاہر لرا گئے یو طرف
وقت میں 10 کم شپگو 100 کالو انتظار ہے او بل طرف تا دا رسول اللہ دیدار دے خو ابو بکر لارا دا دیدار بند کرلا نو ابو بکر صدیق ما تا حائل جوشو بلتن رات جوشو رقیب رات جوشو ننے پا ما باندے دا محمد رسول اللہ دیدن بند کرلے اگا خامار سومر غصہ او سومر قہرو اگا سرطا جمکو او دا ابو بکر پند لیٹک ورکو ابو بکر تو اخپد لرکا چی دا رسول اللہ دیدن کیو کما ودا بلس میں سغے نوجوانا اگا خامار ٹکور کا دزرد تاو دا قہر ٹکور کا سوا ابو بکرہ دا رسول اللہ رفیقہ دا رسول اللہ صدیقہ و بحر عمیقہ و دا جہنم نا عتیقہ تو ہو لگیا ہے دا رسول اللہ دیدار کے مخ مبارک دے غصے دے سر مبارک دے بخبل پتن کے خرے تو ورطا گورے خوب مادی دا ملاقات او دا دیدار طول لار بن کری دی ٹکے ورک چا ابو بکرہ پدے برتکا چسم محمد رسول اللہ نما او پدیدار مشرب شما ابو بکر صدیق لچخاما تک ورکا نو تختی نو مندنوئی بے اوصلی کی گنا بے رتبی کی گنا بے مرتبی کی گنا پیک لکا پاک سڑا کے خلا غار کے خپپ رترا آن تر دے پورے زہرال بدن کے خوریگی رگ رگ کے تقسیم شل بدن وین کے گڑ شو آن تر دے پورے چدا ابو بکر صدیق دا پند نظارال او سترگو مبارکو دا ابو بکر ترو رسیدل ابو بکر صدیق منڈا نوائی جالنا آئے نکئی چا اسنا پپتن مبارک میں محمد رسول اللہ پروت ہے اسنا رسول اللہ بیدار نشی او خوب چرت خراب نشی سوچ غزہر سرگو ترائلنا سرگو نوخ کے روان دی ابو بکر سرگو توئی کنٹرول شی اسنا ابے گئے رسول اللہ خپن شی دا رسول اللہ اللہ ناراض نشی اے سرگو اللہ دا پار گئے گوڑے ان بے گئے اوخ کے توئی نکے مگر زہر راغلی دی کنٹرول کی گنا صبری گنا او دسترگو نا اوخ کے او زہر روان دی انتر دی گریوان لرالل دا گریوان نلاندے پا محمد رسول اللہ چہرے انور باندے گزار ہے سوچ سے تو دوار جان سران دستر گوخ کی پمخ پرے ہوتے او سرگی اغڑولے نو دا ابو بکر سرگو کی اوخ کی دی رسول اللہ ورطا سرگو کی اوخ کی اغڑ لے دے او ورطان نرے نرے جاری چوا ابو بکران خپکی گی والے جڑی گی والے زیری گی والے زما خیالی پور دی یاد شو بچی دی یاد شو سڑے شوئے یاد تخوم راگے کہ زما پسر تکلیفی و ابو بکر زبدر نپاسما حضرت صدیق پر ورطو جنل چی یا رسول اللہ جارم زکا شدن نیومان دے پپندے رات ٹکرا کرے دے زہر میں ٹول بدن کے خوارشو آنتر دی چی ترستر گو پور میرا ابو بکر صدیقہ رسول مقبول فرمائی چوا ابو بکر زما خیال لے مالتا خبر بدلے و ذہن بدلے زما خیال تو خپے و زما دغار سور مل گریا د ہجرت مل گریا و زما صدیق یارا د وفادارا زما دغار سور یارا زما پسخت کے پکارا ما تو آیا چی دغار سور منس کے تنن ول ما تجارے ابو بکر تو یا رسول اللہ
دنن بدی غار کے مار دے مالے ٹکرا کر دے سرگو تمہیں زہر رالل سرگو تمہیں دیر منت اوزارو گئے چگوارے ان بے گئے خسترگ بے واقع بے اختیار شلے بے کنٹرول شلے معافی غوارما تمہیں دا خوب نہ بیدار کے دا خوب میں پاسو لے زماؤ کے در پریوتے یا رسول اللہ معافی راتوں کا ترانا ناراض نشے دوار جان سردار اقائی نامدار محبوب کبریاور تو ابو بکر جارما مارا تخایا چپک مسوڑا کے مار دے وہ ابو بکر دمار اگر درو دیارا تو آیا وے قربان پدی سڑکے زما پندگا ام پدیارا تٹکرا کا نند دوارو جانو سردار اگر مار تو وہی مارا ادرے گا ابو بکر تو وہی پندر اشتکا حضور علیہ السلام خلین لال رالی او دا ابو بکر صدیق پپند باند دم اچھے بسم اللہ الرحمن الرحیم ابو بکر صدیق تو وہی وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ کونین سردار قرآن ہوئی کونین سردار تھا اللہ فرمائی قرآن شفا دا قرآن وفا دا قرآن حیا دا قرآن عقبا دا قرآن کے گٹلا قرآن کے سٹلا قرآن کے بہتری دا قرآن کے کامیابی دا اے حبیبہ قرآن دا ہر مرض علاج او دا ہر علاج دا پارا ام قرآن عظیم پکار دے قرآن وایا قرآن دوارو جانو سردار قرآن ہوئے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ دمے واچو ابو بکر نے پپند لارے پور گئے ورطر ابو بکر وایا دما ڈٹک گئے اس درد کئیو کنا ابو بکر ہوتی یا رسول اللہ دچا دخلے لارے چھ دا حروف دا لارو نمزیداری دا اللہ تا محبوبی وی اللہ تا گرانی وی اگر لاری چھ دا چاپ پند پورشی اگر خل مبارکا چھ اللہ تا محبوب دا اللہ والا قرآن رالے گلے چھ قرآن بزماوی لسان بستاوی قرآن بزماوی بیان بستاوی قرآن بزماوی زبان بستاوی محشر بزماوی کوثر بستاوی اے حبیبہ عدالت بزکم شفاعت بتکے اے حبیبہ محشر بزماوی خو کوثر بستاوی زینت بتے الفت بتے جنت بتے محبت بتے راحت بتے الفت بتے رحمت بتے اے حبیبہ چاہتا اللہ تعالی قرآن ورکی کم جبل او کم خلیلا چھ قرآن نازل ہوئی آگے خلی مبارک لارے چھ دا چاپ پند پروزی اب کل درد کی واللہ کو پدر پوئے گما ابو بکر تو وی تو پارام شان اوزد مار سر خبر کوما دا دوار جانو سردار دا انو دا غرونو پیغمبر دے دا مدر او دا وفر پیغمبر دے دا شجر او دا حجر پیغمبر دے دا جن او دا بشر پیغمبر دے دا ملک او دا بشر پیغمبر دے دا دوار جانو سردار دا بحر و بر پیغمبر دے نن اجدہا سر خبر کئی ومار دارا توایا زما صدیق لا زما رفیق لا زما ملگری لا تاجداروں کا تاجدار وفاداروں کا وفادار زما دا سخت یار زما دا غار سور ملگرے زما یار غار سور تلے دادا سے ٹکول ورکا چھ زما دا حبیب و دا محبوب پستر گبانیو کے روانی شوئے اغمار تو یا رسول اللہ قاری گرا تما غسکی گرا تما دنن سکم شپک سوکا لوان دے دلتا کی عیسیٰ علیہ السلام عیسیٰ ابن مریم ناس تو دا قوم نرا تخدید لیو دا قوم دشمنی ورسرا اللہ تے خلق بلل دین تے خلق بلل خلق ورسر دشمنان شو پدے غار سور کے ناس دے دنن سکم شپک سوکا لوان دے او انجیل ورسر لے دا انجیل تلاوت
کو اگے کے دا بیان راغے چے عیسیٰ علیہ السلام تکنند دشمنانو نپٹ شوے تا پناہ گستنا نو تا پسے محمد رسول اللہ محبوب کب کی بیا جناب رسول اللہ با دا کفار مکو نتنگیگی اگے نبروان شی او دی غار سور تبرازی دومر مزیدار دے اسمان و مکہ پہ مہنگی مکہ و عرش و فرش پہ مہن جن و بشر پہ مہن لوح و قلم پہ مہن خاص و عوام پہ مہن خدام و غلام پہ مہن وعیسیٰ علیہ السلام اگر محمد رسول اللہ چی مخرانے برکت باندی دنیا طول پیدا دا اللہ پہ عاشق و مہن دے اگر محمد رسول اللہ بدل تراشی زمان زانو تبیز واقعہ سرترسی انشاءاللہ دویم بیان امدغار سور نبشور کی گی ستاس مختب بیان شی و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین. لقد جاءت رسل ربنا بالحق ونودوا أن تلكم الجنة أورثتموها بما كنتم تعملون. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن